رکيل علي آ، هيڏي به حيدر علي علي آ. اگر اسان ڏي گهمي هلي آ، هيڏي به حيدر علي علي حق جو امام آ، علي مرد قلندر آ. اسان جمعيت وارن جو نعرو اهو آ، امت ساري غلام آ، علي اسان جو امام آ. اسان وٽ محبت آ. هاڻي 24 رمضان جي رات مان کي ٿاڻي ڀولا خان گهرايو. اتي پهچڻ سان منهنجي دعوت هڪڙي واڻيي ڊاڪٽر ڪئي. اجرڪ پارائين، ٽوپيون پارائين، وڏي عمر جو ڊاڪٽر سروپ مل. مون کي چيس منهنجي دل چئي ٿي ته مان توهان جو واعظ ٻڌان. نه نه مزو ئي نه ٿا ڏيو. زور سان بلند آواز سان. ها مون چيو سائين بلا شڪ اچو. چي جلسو به چوڪ تي آ. منهنجي دل چئي ٿي مان اچان. مسجد ۾ هجان نه ته به مان توکي وٺي اچان. ملا وٽ نفرتون ڦيرائين. هيڏا ملا ويٺا آهن. هڪڙو مان کي ٻڌائي ته واڻيو مسجد ۾ نه اچي. ڪنهن ڄٽ توکي سمجهايو آ. ديواني ۾ ٻڌايو سائين نبي جا پاڻي ڪٿي لکيل آ. مون کي بيل ٿو ڏي ته مون کي ناٿو ڏي. نبي سائين يهودي مائيء کي دعوت ڏني. هاڻي اهو فاطمي جو پير آهي نه، دليل جو ڇا نالو اٿس؟ دلبر خان. ان جي ٻچن سان حادثو ٿيو رمضان ۾، مان خدا جو قسم دعا گهران. ناهي ڪوئي شيعو، ناهي ڪوئي ديوبندي، ناهي ڪوئي بريلوي، ناهي ڪو اهل حديث، اسان محمد جا غلام بس. ڏاڍا نه ٿا چئو، مولا علي جو مريد ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ. اڃا سائين عبدالصمد جو بيان ٿيو، وري سائين مشتاق جوڳي تي راضي ٿيو ته وري ٻيهر وارو ڏينداسون. اسان مسلمان آهيون مسلمان. هاڻي مان کي ڀائو راشد ٿر موڪليو ٿر بريل ۾ منهنجي دعوت ڪئي خدا جي قسم اهل حديثن دعوت ڪئي پيرن دعوت ڪئي واڻين دعوت ڪئي. پوء مان ان ڊاڪٽر واڻي جي ڳالهه ٿو ٻڌان. مون کي چيائين سائين مان توهان جي تقرير ٻڌندم. مون چيو ڀلي اچو. ۽ ان جلسي ۾ 12 ديوان ويٺا. هن چيو سائين مان پوڙهو آهيان، مان هيٺ نه ويهي سگهندس. مون چيو مان پنهنجي ڪرسي توکي ڏيندس. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. زور سان. خدا قسم. اي اسان جا مولوي خلق ٻڌائيندا آهن نه الله قرآن ۾ ڇا چيو آهي خلق عظيم خلق هڪڙي توکي چانهه پياري تون به چانهه پياري اهو اخلاق آهي اهو خلق عظيم ته وئي آهي خلق عظيم ڏسائين ڇا آهي خلق عظيم اهو آهي جو هو گاريون ڏي نه ته به تون چڱائي ڪريس. نه ٿا چئو سبحان الله جيڪا گندو چڙي هئي نه محمد ان کان پڇڻ پيو وڃي اهو اٿو خلق عظيم هي ٿو چئي هن هڪ هنئي ته مان ٻه هنيون اهڙي وائي آ ته ٻه حضور پڇو هي ته قرآني ڳالهه وئي آهي جيڪا گندو اڇليندي. ڀلا ڪعبي تي رڳو اها گلي ڏني ڇا؟ نبي سائين گلي مٽائي نه فرمايو نه دنيا هن جي گند کي ڏسي محمد جي اخلاق کي ڏسي. عمران ڪيڏو مولا کي غلط به ڳالهايو پر مولانا لفظ نه ڳالهايو خدا جو قسم. حالانڪه صاحب مجبور ڪيو ته ڳالهاء. مولانا چيو منهنجي تربيت مسجد ۾ مدرسي ۾ منهنجو بابو وڏو عالم هو مفتي هو مان اها بازاري زبان سکي ئي ڪونه آهي يار مان ڪيئن ڳالهايان زور سان. مون کي مولانا. ڏيان نه کدڙي سان جيڪو مان ڪم. نعري تڪبير جمعيت علماء اسلام جمعيت طلباء اسلام قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان سياست کا سلطان سياست کا سلطان نعري تڪبير. نعرا ڀلا هئا. ڪاندو هجي ته مون سان هل 1000 رپيا ڏيکاريندي. ڪاندو آهي نه پيشاني اٿئي. ها پر ماشاءالله ايڪ مجاهد. هو بلاول ويچاري هڪڙو لفظ ڪو اردوء ۾ اڳتي پوئتي ڪيو. اردو وارا جا قرآن ۾ لکيل آهي. نومبر ۾ نومبر شادين جا پروگرام منهنجو تقرير سنڌيء ۾ ڪندس. بلاول ويچارو سدائين.